السلام علیکم، میں ہاں ملک عارف تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل لیہ ولاگز۔ امید کرنے سارے دوست احباب ٹھیک ہوسو، اللہ دے فضل نال، کرم نال۔ تے شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ ہاں جی دوستو، جیویں تہاکوں پتہ ہے اڄ جمعہ ہے پیا، تاں جمعہ ساکوں نا روٹین وائز جیویں ساݙا حساب ہے پیا، ساکوں جلدی چھٹی تھی ویندی ہے، اساں دکان توں تقریباً 1 بجے گھر واپس آ ویندے۔ میں گھر آیا، کھانا وغیرہ کھادا، کھانا وغیرہ کھا کے بعد جمعہ the time تھی ڳیا، جمعہ وغیرہ پڑھ کے آیا۔ تے میں آکھیا کیوں نہ اپݨی ولاگنگ سٹارٹ کروں۔ تے ٻیا سارے دوستاں دا ارادہ بݨدا پیا کہ اساں ونڄݨا، ہک ساݙے قریبی عرس ہے پیا، عرس تے ونڄݨا ہے۔ تاں میں آکھیا کیوں نہ اڄ ولاگنگ تھوڑی تبدیلی آݨوں، کیونکہ گھر وغیرہ ݙکھا کے، یعنی کہ گھر توں دکان، دکان توں گھر، مزہ نہیں آندا پیا۔ تاں میں تھوڑی نا آؤٹنگ کروں۔ تاں ساݙے نال، یعنی کہ تھوڑے دور ہن پئے فاصلے تے، تقریباً 8 توں 10 کلومیٹر دور ہن پیا، عرس ہے پیا پیر سواگ شریف، اتھاں عرس ݙکھانے ہیں، تے تہاکوں تھوڑا ماحول وی انجوائے کروانے ہیں۔ تے ویڈیو شروع کرݨ پہلے دوستاں گزارش ہے، جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہن تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے نال ہی نال بیل آئیکن وی دبا ݙیسو، تاکہ ساݙی ہر آوݨ ویڈیو تہاݙے تک بروقت پہنچدی رہوے تے تساں ساݙی کہیں ویڈیو توں مس نہ تھی سڳو۔ جی ویورز، میں دوست کوں کال کیتی، میں آکھیا ڄلوں، اوں آکھیا یار توں ایں کر، توں ٻاہر آ، گھر توں ٻاہر آ تے میں تیکوں چا گھناں۔ میں آکھیا یار میں تے آلریڈی ٻاہر تیرا انتظار کریندا کھڑاں، میں آکھیا توں آ۔ تاں دوست آندا پیا، وت کٹھے اساں ونڄݨا انشاءاللہ۔ انشاءاللہ تساں ویڈیو کوں ذرا سکپ نہیں کرݨا، مزہ آسی انشاءاللہ، تہاکوں ماحول انجوائے کریسوں۔ اساں آپ وی اڄ آؤٹنگ تے ارادہ کیتی کھڑے، آؤٹنگ کرݨی ہے، تہاکوں نال نال آؤٹنگ کرݨی ہے۔ تو ساݙی ویڈیو بالکل ہی ذرا ہی کہ سکپ نہیں کرݨی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک۔ ٹھیک ہو؟ توں سݨا۔ جی فائنلی دوست آ ڳئے تے اساں ہݨ ویندے پئے اپݨے منزل دی طرف۔ جی دوستو، اساں پہنچ چکے ہیں راجن شاہ اسٹیشن تے، جیندے بارے آکھیا ویندا ہے اتھوں دا حلوہ بہت مشہور ہوندا ہے۔ اگر تساں دوستاں اتھوں دا حلوہ نہیں کھادا تاں وت کوئی چیز نہیں کھادی۔ اتھاں یاسر بھائی کوں لکھنا، یاسر بھائی ویندا پیا موٹر سائیکل چاوݨ اپݨے گھروں، کیونکہ اساں ہیں چار بندے، ہک موٹر سائیکل تے اوکھے تھیسوں۔ جی فائنلی یاسر بھائی آ ڳئے۔ آؤ بھائی جان۔ کیا حال ہے ملک عارف؟ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ آؤ سائیں، آؤ، سب بندہ چینج کرا دے پئے۔ یاسر ݙے گھن۔ آؤ، آؤ۔ جی بھائی جان، کیا حال ہے؟ کتھاں ویندے پئے وے؟ اساں ویندے پئے پیر سواگ۔ جی سامݨے موٹر سائیکل سٹینڈ تے موٹر سائیکل کھڑے نے۔ جی ہاں، پہنچ ڳیا سی۔ یاسر، کتھ ہے؟ ہاں یاسر، کتھ ہے؟ ٹوکن ختم۔ جی، گݙیاں اساں کھڑاوݨے ہن، انہاں آکھیا ٹوکن وغیرہ ختم تھی ڳئے کیونکہ ٹائم اوور تھی ڳئے۔ سب لیٹ تھئے ودے وے۔ ایویں نہیں سہی؟ ہاں۔ انہاں آکھیا بھائی اپݨی گݙی دا آپ ذمہ وار وے، ساݙی چھٹی ہے ہݨ۔ میں کہا میں شکل ݙیکھ لوں، دھوڑ مٹی تھئے ودے لے ڳئے۔ جی آپ۔ رش بہت زیادہ ہے پیا تے ماشاءاللہ رش بہت زیادہ یار، سنگتی سارے گھندے ڳئے یار۔ سنگتی آ ونڄن تاں سنگتی موٹر سائیکل کھڑاوݨ ڳئے اتنا آ ونڄن ݙیکھ۔ ٻیا ݙاڈھے گرم ہن، تھوڑے تھوڑے بھن کے کھاندے ٻیٹھے ہیں۔ جی فائنلی ویور، جلیبیاں کھا کے ݙین، یاسر بھائی دکاندار کوں پیسے ݙیندا پئے، دکاندار بھائی یاسر کوں بقایا ݙیندا پئے، اساں بقایا گھن کے تے اساں ویندے پئے اڳاں۔ جی دوستو، عرس دی اڄ آخری ݙیہاڑ ہے، اکثر عوام پچھاں روانہ ویندی پئی ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ، دربار the view check کرو۔ جی دوستو، اے لنگر خانہ ہے جتھاں عوام کوں لنگر وغیرہ کھوایا ویندے۔ تے اتھوں ساکوں سامݨے اپݨے دوست نظر آ ڳئے۔ اے ودے۔ وقار۔ کیا ہے؟ وقار۔ السلام علیکم۔ جی دوستو، آخر تے اساں آئے ہیں دربار پاک دی زیارت کرݨ۔ تے اتھاں میں اپݨا موبائل دا کیمرہ کڈھے تے میکوں پہلے ݙر لڳݨ لڳ ڳئے، میں کہ کوئی نہ اتھاں منع نہ کرݨ والا ہووے، لیکن اللہ دی مہربانی ہے، کہیں کوئی نہیں منع کیتا، کیونکہ ہک ٻچہ وی ویڈیو بݨیندا کھڑا ہئی، اوکوں ݙیکھ کے پچھے میرا حوصلہ مزید ودھ ڳئے۔ پچھے میں یاسر بھائی کوں آکھیا، میں کہ توں میری کیمرہ مینی کر تے میں دعا منگداں۔ تے ایندے بعد پچھے وت میں تگڑا تھی ڳیا، پچھے میں فرنٹ کیمرہ آن کیتا میں۔ فرنٹ کیمرہ آن کر کے تے میں اپݨی ویڈیو بݨاوݨ شروع کر ݙتی ہے۔ میں کہ ہݨ کوئی ٹینشن کوئی نہیں۔ حال بھائی جان، ٹھیک ہے، اوکے؟ I am is ready. ہے تو مزید؟ بلو؟ ٹھیک ہے سر، آؤ۔ ہݨ ڄلدے پئے۔ ٹھیک ہے سر۔ ہݨ واپسی دا۔ اللہ حافظ۔ جی، اساں وی گھر والے پاسے ولے ویندے ہاسے تے عوام وی گھر والے پاسے ویندی پئی۔ تے سامݨے ساکوں بنجارے دی دکان تے ساݙے اپݨے علاقے دے دوست نظر آ ڳئے۔ السلام علیکم بھائی جان، ہیلو۔ السلام علیکم، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ اچھا ویورز، رش چیک کرو۔ بس ملک رش ہے۔ رش ہے زیادہ، بہت زیادہ رش ہے سائیں۔ پھسے کھڑے ہیں رش دے وچ۔ جی، پہلے 15-20 منٹ دی محنت بعد اساں اپݨے سفر تے روانہ تھی چکے ہیں۔ یاسر، کیویں رش ہے یار؟ ٻہوں رش ہے۔ رش ہے نا؟ بڑا رش آ وی جی میں بس۔ بہت زیادہ رش ہے۔ واپسی ہے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ناصر بھائی، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے۔ ٹھیک ہو سائیں؟ زبردست۔ ٻیا طبیعت ٹھیک ہے سائیں؟ اللہ دا شکر ہے، توں سݨا، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ماشاءاللہ یار، کاروبار بہت اچھا ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، بہترین ہے۔ جی، عرس توں ولے آندا سے، ساݙا ارادہ بݨ ڳیا سا کہ چاہ پینے ہیں، کیونکہ خشکی وغیرہ تھئی ودی ہے۔ اساں سوچے اتھے ہوٹل تے ٻہہ کے چاہ پینے ہیں۔ اے حال ہے رضوان؟ ٹھیک ہے، ساݙی حالت تاں ݙیکھو، اساں کیڑھے دھوڑ مٹی دے رش وچ پھسے رہے، ساکوں پتہ ہے۔ کیا حال ہے؟ کیا حال ہے سائیں؟ جی دوستو، جیڑھے ہوٹل تے اساں بریک لئی، او ہوٹل والا میرا ماشاءاللہ فین ہے پیا، تو میں بڑا خوش تھی کہ میں کہ واہ بھئی واہ، میرا وی فین ہے پیا۔ تاں اے تک بس ساݙی چاہ آ ڳئی ہے۔ جی، اساں وت چاہ پی گھنوں کیونکہ کافی تھکے ودے ہاسے۔ تاں چاہ وی ماشاءاللہ ٻہوں پیاری بݨی، واہ بھئی واہ۔ جی فائنلی، دوست وغیرہ میکوں چھوڑ کے ویندے پئن۔ اے ݙیکھو ساری شکل خراب تھی ڳئی۔ جلدی جلدی میں کنگھی وغیرہ ݙے گھناں۔ جی فائنلی ویورز، منہ ہتھ دھو کے تے کنگھی وغیرہ ݙے گھدی، کیونکہ سفر دے وچ نا شکل ݙیکھݨ والی کوئی نہ ہئی۔ ہک تاں دھوڑ مٹی زیادہ تھئے ودے ہاسے، ٻیا کنگھی وغیرہ ونڄی ودی ہئی۔ تاں مغرب تھیندی پئی، لہذا اتھے ہی کرنے اڄ ویڈیو دا اینڈ۔ امید کرنے تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے نال نال بیل آئیکن دبا ݙیسو تاکہ ساݙی ہر آوݨ ویڈیو تہاݙے تک بروقت پہنچ رہے تے تساں ساݙی کہیں ویڈیو توں مس نہ تھی سڳو۔ تے ملسوں انشاءاللہ وت نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔